دا وګوره مرګرو خان بیت الله شریف نو مرغې لګیا دي طواف کوي تقریبا د یوې ګنټې نه راغلي دي لګیا دي خان رڼا ډېره زیاته ده ښکاري ورته نه خو یہ کب سے آیا ہے تقریباً ایک گھنٹہ ہو گیا اس کا خطرہ کچھ بھی ہوتا ہاں بھائی کم تری نہیں دکھا سبل کے سب مر گئے جی سبل قسم مر گئے جی ہاں سیار ہو گورا کلائے ہو کم تو مر گئے ہو گورا ہاں سبل قسم مر گئے بیت اللہ شریف تراغلی تواب کوئی خیال لے رہے ہو گردی ہو گردی راشو پہ بیت اللہ شریف اور گھوٹا سی خیال ہو کام انسانان پکې نشته خو الله پاک ورته پرندې رالېږلي رڼا ډېره زیاته ده پوره پکې ښکاري نه وګوره دا جی خان خیٹ یا مکمل سپینی دی او برا نتوری دی خیالو که کخکاری دیتا مرگرو گینتیو نے تقریبا زیاد و خوش ادار آگری دیو صرف و صرف بیت اللہ شریف نتاوی گی ماشاءاللہ بیت اللہ شریف دا وقت خلق و پارا بند دے پہلو گئے بلکل پا بیت اللہ شریف خواہ کی دا گئے بیت اللہ شریف ترا غوٹا شوئے دقی گوٹ دیر زیادی را گوٹا کی گی دقی گوٹ تا دیر زیادی را کھو گی او کم تری ندی خواہ اسا بلکہ سم مر گئی دی شب حالا ہاں شب حالا ہندہ شب حالا ایو مانو مو کچھتی وقت ما بھی ہاں ماما بس ممکن آدھا واحد سا فیخ شغال آدھا ہاں منیر چیک کرو یہ اللہ کی طرف سے ہے ہاں یہ کبوتر نہیں ہے دیکھو مرگر اٹھول لگے تو اللہ شریف زیارت موکے کم تر مرگے پا کیوں موینے لگیا دی تواب کئی او کم از کم سے لائک او کمنٹس پا کیوں موکے ہاں آدھا ما پی ہاں ماما ما فيها ماما هذا تاني لا ما في كبوتر هذا واحد صافي شغال هنا واحد صافي هو سوي طواب هنا
ايوه ولا ما ادري من وين يجي هذا، بس هذا جيب من هلا، بس ما ادري من وين. شو شو ما شاء الله ما شاء الله، راغلي ببيت الله شريف خام ده يقول تدير يا تراجي خیال میں مرگل ور غوٹا شو دخام کتو ڈیرا مننا مہربانی.